يعني اسحب ازاي يعني على ثلاث دقات للاخر ليا كمان؟ يعني نعمل لك ايه يا ابراهيم؟ بقول لي واطي واطي يا شعبان. ليه انا قلت لك يا ابراهيم مش عاوزين هدي؟ مختار بھائی آ ویکھو سپرے ہو رہا آ ویکھو سپرے کرن والی مشین ہے آ ویکھو آ گو ٹریکٹر ہے پیچھے وہ ٹینکی ہے جے دے سپرے تے آ نال سارے پھوارے لگے ہن آ ویکھ آ Thank you.